لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ السلام علیکم، میں ناچیز راشد ریشم دا سلام سئیں، سرائیکی ریاست چینل توں۔ تے عبدالستار رند صاحب کراچی توں، انہاں دی فرمائش تے ݙوہڑا کہ اے پیار پالݨ کوئی سوکھا نئیں، گھر بار لٹاوݨا پوندے۔ اݙوں تخت ہزارہ چھوڑ کرائیں، ول جھنگ اچ آوݨا پوندے۔ اے کاوڑ دڑکے جھݨکیں کوں ہر حال اچ ساہوݨا پوندے۔ نچ یار مناوݨا پوندے۔ منگے پیار تیݙا کوئی دولت نئیں، ودا دوریاں یار کریندیں۔ ݙے چھوڑ خیال جدائیاں دے، نویں بہانے روز بݨیندیں۔ تیݙے حکم تے تھیندی جی راہسی، کیوں میکوں یار ستیندیں۔ میں خون دے نال ہاں خط لکھدا، توں ریشم پاڑ سٹیندیں۔ جی کمال محبتاں عبدالستار رند صاحب دا کراچی توں، انہاں دی نذر کہ ساہ بت کوں ساتھ تاں ݙیوے ہا، روح بت توں یار جدا تھی ڳئے۔ کرو کفن دفن دی جلدی ہݨ، اتوں وقت نماز عشاء تھی ڳئے۔ ایݙوں لاوارث، اوݙوں کئی وارث، ایویں چپ اچ عہد وفا تھی ڳئے۔ ودے ریشم لوک اکھیندے ہن، کیا تھیوݨا ہا تے کیا تھی ڳئے۔ تیݙے ناں دی دھڄ تے آئے ہاسے۔ کہ تیکوں یار امیر نصیب ہوون، اساں یار غریب بے دید نسے۔ بݨ زندگی درد دا مرکز ڳئی، کیتا کہیں تے ظلم شدید نسے۔ ہݨ یار جفا کوں ویندا کر، ہݨ یار جفا کوں ویندا کر، ٻئے سہندے ظلم مزید نسے۔ کر ریشم کوں مایوس ݙتی، تھئے رب توں نا امید نسے۔ کمال محبتاں سئیں عبدالستار رند صاحب، کراچی۔